تاں چانس ایویں ہوندن۔ اے ہووے یا کوئی اور ہووے، جیلے تساں ݙکھالے زیادہ کریسو یا پھوت حد توں زیادہ کریسو، اوندا نتیجہ ایویں نکلنا ہوندا ہے۔ ڳالھ ہک دلچسپ ہے تے مزے آلی تہاکوں سݨاواں۔ منٹ ݙو لڳ تاں ویسی، لیکن بات ٻہوں مزے آلی ہے۔ اغوا کر بھیجیندا ہا جوان کوں، اپݨے بندیاں کوں، بھئی فلاݨے بندے کوں چا آ۔ او ویندے ہن اتھاں، تے اڳوں بندہ چوکنا ہا، انہاں دے ہتھ نہ آندا۔ پھر کے ول آندا۔ ہک جوان شام دا نا کاٹن لا کے ٻانہہ شانہہ چنڳی مریندا ہا۔ شہر دے وچ آ کے ݙینہہ مزدوری کریا، شامی آ کے ٻاہیں ماریا۔ ݙو دفعہ او ڳئے، انہاں دا نتیجہ خالی نکلے، مطلب کہ انہاں دا ہتھ نہیں لڳ سڳا۔ ونڄ کے آکھے پچھلے مالک کوں جیڑھا اغوا کر بھیجیندا ہا بندیاں کوں، او آکھے سئیں او تاں ہتھے نہیں آیا تے نہیں آندا۔ ٻیا ہک رستے شہر دے وچ ہے جیڑھا ٻانہہ مریندا ودا ہوندے۔ اچھا، او آکھے ایں دفعہ لڳے ونڄو تے اگر او ہتھ نہ آوے تاں ولدے نہیں کوں ہتھ ماری آوائے۔ او جیلے اتھاں ڳئن، وت او چوکنا ہا، او جاڳدا ہا، او ہتھے نہیں آیا بندہ، یا لکا ہویا ہا، جیڑھا چکر ہا۔ تاں او واپس چلے ولن تاں وت جوان دا پتر ٻانہہ مریندا ودا۔ ایکوں سݙے نے، کار مٹھی کیتی نے۔ او ڳئے بھڄ کے شاید مگر رستہ پچھدے نہیں، میں ڳچی جو وڑائی ہے نا، تے انہاں آکھے فلاݨی جا تے کیویں ونڄݨے تیݙی۔ طریقہ کار انہیں شاید کوئی رومال شمال سنگھائے نے یا جیڑھا کوئی نشہ سنگھائے نے، اوہ ڳلویڑ کن ہتھ گھت کے تے شیشے دے وچوں اکا چھک ڳئی دھرے۔ جوان کوں بے ہوش سفر کریندا ویندے، ڈھیر سارا مدت ہا سفر، جیلے تھئے ہوش ولے، انہاں آکھے ہاں بھائی کڈھ مݙی، پچھاں فون کر، توان تے فلاݨی شے تے پیسہ پا۔ تے انہاں آکھے مرو کس دا پیسہ پا؟ انہاں آکھے کس دا توان تے کس دے پیسے؟ انہاں آکھے مرو بابا میݙا سلھی تھپیندے، میں اوہ سلھی گݙی ریڑھی تے ڈھونا۔ اے تے شام دا ویلا تھیندا تے میں اتھاں آ کے لہذا، مطلب کہ اپݨے آپ تفریح محسوس کرینا بھئی کوئی شے میں وی ہاں۔ انہاں سئیں کوئی 120 دی رفتار ہی کار ہئی، انہاں آکھیا تھوڑی جی مٹھی کرو۔ انہاں تھوڑی جی کار مٹھی کیتی، گیٹ the کھول کے ٹٻے ویران ہن، بیابان جگہ ہئی۔ 120 دی رفتار تے گھٹیندے ہوئے صرف 60 تے گھنن یا 50 تے گھنن، گیٹ کھول کے ݙتی نہیں نا پچھوں لت دی سٹ۔ بھوڳدا ڳئے جوان، کوہ طور ونڄ سٹے، اوکوں سٹا تاں وانڈھا ہی نہیں۔ او جیکوں ہتھ دی جھلی ݙیوے، آکھے اوکوں پوری رات کہیں نہیں چایا۔ پتہ نہیں کون ہے، کملا ہے، رملا ہے، کوئی دھوکے باز ہے۔ اڄ صحیح سلامت بندے کوں آکھو جو نا صحیح سلامت نال دھوکا تھیا کھڑا ہوئے، تو او آکھے یار میں کوئی سفر کرݨے، میکوں پیسے ضرورت ہے، میکوں ݙیو چا، گھر ونڄ کے ولا ݙیساں۔ او آکھے نہیں نہیں، اڄے فراڈی اساں ڈھیر ݙٹھے ہن۔ تو اوکوں کہیں اوندی ڳالھ نہ کیتی۔ ݙینہہ خیر تھئے، خیر نال کپڑے چیرے پارے، ہر کوئی آکھے فقیر ہے، کوئی آکھے کیا رولا ہے۔ مطلب انہاں اتنا کوہ طور ونڄ سٹا، اوکوں چار ݙیہاڑ لڳ ڳئے، او گھر آندے آندے۔ گھر آن تے تریمت ٻہارا چاواں کہ مرے ٻال بکھ مردے پن۔ توں ٹورے پھیرے تے ودے۔ اوئے ماں کے بھونڈڑ میݙے کن تے پچھ ݙے۔ میں نال اے ہتھ با گزرے۔ خالی پوت ماں کے زندگی جیڑھی کیتی میں کیتی، میں وت میݙے پیو ݙاݙے ہی توبہ۔ کیویں بس ملک؟ ہاں، ایویں ہے۔ مزہ آئے ڳالھ دا؟ ہاں۔ ایویں لہذا ݙکھالا نہ کریسو نا، ݙکھالے کریسو تو نال ایویں تھیوݨے۔ ݙکھالا نہیں، اے سوشل میڈیا پاݨی دا بلبل ہے۔ یا تساں اٹ اے ٹائم جھوٹ کوں جھوٹ تے جھوٹ مریندے آسو تے کݙاہیں کوئی تہاݙے تے اعتبار نہ کریسی۔ جݙاں تہاݙے تے سچ ہوسی وت اعتبار نہ کریسی۔ ہر ڳالھ جھوٹ دے اتے ویوز دے چکراں وچ جھوٹ مار مار کے ایں نہیں ہوندا رہندا۔ سوشل میڈیا ایں چیز دا ناں ہی کوئی۔